السلام علیکم، کیا دوست، امید کراں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ بھائی جان، کی حال ہے میرے دوستو، میرے بھائیو، میرے بزرگو؟ سب بھائی نوں میری طرفوں سلام ہو ڳیا۔ اس توں بعد ویڈیو سٹارٹ کریں۔ زیادہ تر لوکاں دا یار میں ادھر کمنٹ آئے پئے ہوندے، یار مشتاق ملک، مشتاق حسین، تساں یوٹیوبراں کیوں نہیں ملݨ ویندے؟ یار میری ہک وجہ ہے کیونکہ اساں کیوں نہیں ملݨ ویندے۔ ساݙی اے پرابلم ہے، چیک کرو، دیکھو، کیونکہ اساں اتھے نہ ملݨ ویندے، کیونکہ یار ساݙے کول اپݨے کول وی زیادہ تر رش رہندا ہے، یعنی کہ ساݙے واسطے بھائی جان اتھے سانوں یوٹیوبر نہیں مل سڳدے، اساں کی کریے؟ اس توں پہلے جناب ساݙے ملک مشتاق حسین یوٹیوب چینل نوں سبسکرائبر کرو تے انشاءاللہ نویں ویڈیو دا آغاز کریں۔ آغاز کرݨ توں پہلے جناب کی پچھلے دناں دے وچ میں ویڈیو بھائی جان تہاݙے واسطے بݨائی ہئی، تسی مینوں کوئی ریپلائی نہیں ݙتا۔ ہݨ دوبارہ تہاݙے واسطے وت ویڈیو بݨیندا پیاں۔ اڄ اساں وکھاوݨے کہ پیارا تھل، پیارا تھل کتھوں شروع ہوندا تے کتھے ختم ہوندا ہے۔ ٹھیک ہے، سمجھ آئی نہیں کہ اڳلی ختم ہو ڳئی نہیں۔ اڄ تہانوں پورے وضاحت تھل دی ݙسیسوں۔ سب توں پہلے جناب، پہلے تسی چیک کرو کہ تھل دی اصل توں مزیدار تھل دی کون سی چیز ہے، وہ بتائیں۔ آج کا ولاگ کا ٹائٹل ہے کہ تھل میں خوبصورت اور مزیدار کون سی چیز ہے۔ سب توں زیادہ چیز چنی۔ اوہ، کیا بات ہے، زبردست۔ چلے آؤ اس طریقے نال۔ اسے طریقے نال بھائی جان پورے علاقے دے وچ پورا تھل یعنی کہ وسدا پیا ہے۔ بس چند دناں واسطے بارشاں دی ضرورت ہوسی۔ اللہ بالکل بارشاں نوں رنگ لیسی تے ساݙے حال تے کرم کریسی۔ تھل دی کون سی چیز اہم پورٹ ہے؟ بھائی جان، تھل کی اہم اے پورٹ ہے کہ ساݙے کول چنا دھکو دھک نال تھیندا ہے۔ تھل دے وچ ہر شے گڈو تے دھکو دھک نال تھیسی۔ الحمدللہ اس ٹائم تاں چنے دی فصل مشہور و مقبول ہے ہر علاقے دے وچ، ہر جگہ تے چنا استعمال کیتا جا رہا ہے۔ میرے بھائیو، کتھوں آندا ہے؟ تھل چوں آندا ہے، زمین چوں آندا ہے۔ بھائی جان، تھل دے وچ کیویں اگیندا ہے، کس وجہ توں اگیندا ہے؟ بھائی جان، تہانوں وکھائے کہ اگاݨ دا طریقہ کار اس طریقے نال زمین دے وچ داݨا ݙتا ویندا ہے۔ اے کھیلیاں نہیں بݨائیاں ویندیاں۔ کنہاں بھائیاں دا، کئی بھائی آہدن کہ انہاں نوں کھیلیاں دے وچ استعمال کیتا ویندا ہے۔ نہیں بھائی، ان ٹریکٹر تے بیجا ویندا ہے، بڑے بڑے ویندے ہل لائے ویندے ہن خوبصورت نال طریقے نال۔ بھائی جان، اڄ تھوڑا جیہا میرا گلا خراب ہے، اس طریقے نال آواز نہیں آ رہی۔ تے انشاءاللہ آواز تہانوں، ہاں جی بھائیو، مزیدار ہوسی اڄ واسطے۔ تہاݙے واسطے اڄ دا اے انتظام کیتا ہے کہ تھل دی کون سی چیز اہم ہے۔ تھل کی چیز اہم تو اے ہے کہ چنا، چنے دی فصل اہم ہے ساݙے واسطے۔ ساݙے اس توں گزارا نہیں ہو سکدا، نہیں ہو سکدا، نہیں ہو سکدا، قطعاً وی نہیں ہو سکدا، کیونکہ وݙے یوٹیوبراں نال اساں ملݨ the tension ہی، خواب ہی نہیں رکھے، کیونکہ سانوں ملدا کوئی نہیں یار۔ ملک مشتاق حسین کا سلام دعا کسے سے نہیں، بھائی جان، کسے دے نال نہیں۔ الحمدللہ، اللہ جݙݨ عزت ݙیوݨی ہے، محنت کیتی رہݨے، کیتی رہݨے، یعنی کہ اللہ دی ذات سانوں محنت دا رنگ ضرور لے آسی۔ جݙݨ محنت دا رنگ آیا، انشاءاللہ ملک مشتاق حسین اچھے توں اچھے پوسٹ تے کھلوتا ہوسی، یعنی کہ یوٹیوبراں دے نال کھلوتا ہوسی۔ فی الحال تاں اساں رلے پھلے یوٹیوبر آئے نا، زیادہ تر اساں یوٹیوبر کہ جائیں مثلاً طور پر بھائی جان، زیادہ تر لوگ نہیں ویڈیو یار بݨاوݨ۔ الحمدللہ جݙݨ وائرل ہوئیں گے، اچھے توں اچھے انتخاب کریں گے، سب توں پہلے اچھا انتخاب کریں گے۔ زیادہ تر ویڈیو ولاگراں نال بھائی جان کسے بݨاوݨی ہے تے ہݨ تاں میں کوئی نہیں، نارمل ہاں۔ تے اللہ تہانوں وسدا رکھے، آباد رہے، شاد رہے۔ اوکے، اللہ حافظ۔ کل تہانوں واسطے اہم امپورٹ ہے کہ تھل وچ فصلاں کتنیاں پائیاں ویندیاں تے کس جگہ تے کیتیاں ویندیاں تے تھل کتھوں شروع ہوندا تے کتھے ختم ہوندا ہے۔ تے تہانوں کل دا ولاگ آخری وچ ضرور ݙساں گے تے ملک مشتاق پچھاں گے۔